عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، گزشتہ جمعہ نماز فضیلت متعلقہ، نماز فرضیت متعلقہ اور نماز بارہا ما شمے دیما چیزی عرض کت۔ اور آخری اے ہم من گوشت کہ انشاءاللہ دیمے جمعہ نماز نہ کنگے متعلقہ کہ یک مردمی تارک صلات بہ بی، نماز نہ کنت، تو اے متعلقہ انشاءاللہ چیزی گپ جنیں۔ بہرحال عزیزان گرامی، نماز اللہ ءِ یک بلائیں حکمے، اسلام ءِ یک مزنیں پہچانے۔ انچو کہ انسان ءِ جسم ءِ توکا سرگ یک بلائیں اہمیتی داریت، بغیر سرگ ءَ انسان زندگ بوت نہ کنت۔ سرگ جسم ءِ توکا زندگی ءِ خاطر ءَ چچو اہمیت داریت، ہر انسان ای چیزا سمجھت کت کنت۔ تو نماز ءِ مثال اسلام ءِ توکا ہما سرگ ءِ مثال انت۔ لہذا اسلام ءِ توکا بالکل ای گنجائش نیست۔ ہچ وڑا اسلامی کوئی قانونی توکا، قرآن و حدیث توکا، اسلافانی زندگی توکا، ما انا علیہ و اصحابی توکا، صحابانی تہا، تابعی، تبع تابعینانی تہا، ہچبر تو نگندے کہ تابعینانی توکا کوئی یک تابعی یا تبع تابعینانی توکا کسیا، یا ہمیشہ جو ہما نیکیں انساناں چرانی توکا چہ کسیا ای چیز ثابت کتا کہ نماز نہ کنگ، نماز نہ وانگ ءِ کوئی گنجائشی است۔ تو وقتے کہ اسلام ءَ یک چیزی واسطہ گنجائش جند دیر نہ کتا، معاشرہ ماحول چلتے چلتے انچیں نہجی حد کا سر انت کہ نماز کنے نہ کنے دوئینانا یکیں جاگہ ایر کنگ بوتا۔ دو براتاں یکے نماز کن، یکے نہ کن، دوئینانی یکیں مطلب اشیں کہ دوئیں وتارا برابر سمجھگا انت۔ تو معاشرہ ای حالت ءَ سریں کہ کسی نماز نہ کن، آرا خراب تک بھی سمجھگ نہ بیت، یعنی آئی عمل آرا کس برائی نہ سمجھگا انت۔ تو ای وڑیں معاشرہ چون اللہ را دوست بیت، یا اللہ ای وڑیں معاشرہ سرا چون وتی رحم و کرم کنت، یا معاشرہ سرا چون اللہ رحمتانی نزول بنت؟ تو بہرحال یک بلائیں المیہ ای کہ مروچی مسلمان گوں نماز کنگا انت۔ ہر مسلمان باید ای چیزا وتی ذمہ داری توکا شامل بکنت کہ منا نماز ہر حال کنگی، ہر قیمت کنگی انت، کچھ بھی ہو جائے نماز یلہ دیگی نہ انت۔ اگر ای سنس و ای ذہن و ای سوچ بہ بیت تو انشاءاللہ نماز بول بالا بیت۔ تو اللہ پاک قرآن توکا نماز بارہا، یعنی بالکل نماز آرا گوں شرکا ٹچ، نماز نہ کنگ آرا گوں شرکا یک اللہ بیان فرمائیت۔ یعنی ای آیت انسان آرا جنجوڑ کنت، آئی آرا ترغیب دنت، ترہیب دنت کہ آ بزان کہ نماز چونی چیزی۔ سبحان اللہ، رب کائنات فرمانگا انت، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ۔ وتی نمازا قائم بدارے و مبے چہ مشرکاں۔ اللہ پاک مشرکانی بارہ فرمائنگا انت کہ ہمانی صفتیں، ہمانی کاریں کہ آ نماز نہ کننت۔ وجہ اشیں کہ آ اللہ سرا، رسول سرا ایمان نیارنت۔ لیکن تو اللہ سرا ایمان آروکی و آئی رسول سرا تئی ایمان انت۔ تو و کلمہ سرا ایمان آروکی انسانی ئے۔ گڑا چو چون بوت کن کہ تو وتارا گوں ہمائی گوما یک بکنے کہ آ مشرکی، آ بت پرستی، آ لات و منات و عزا ءِ پجاری انت۔ چون تو گوں آئی گما یک بوت کنے و چون تئی دل منی کہ تو آئی گما ہم رکاب ببے؟ لہذا اللہ ترا حکم دیگائیں، وَأَقِيمُوا الصَّلَاةَ، نمازا قائم بدار۔ قائم چہ مراد اشیں کہ اشی پابندیا بکن، مراد اشیں کہ اشیارا گوں جماعتا بوان، چیا کہ اللہ پاک وتی حکمیں، وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ۔ اللہ ءِ جند حکم ترا دیگا انت، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، کہ تو نمازا قائم بدار، زکات کشوک ببو، اور ہمی وڑا نمازا قائم بدار کہ تو گوں رکوع کنوکانی گما رکوع کنوک ببے۔ رکوع کنوکانی ہمراہیا، آنی مچیا، ہمانی جماعت گما، ہمانی ہمراہیا تو رکوع کنوک ببے۔ تو ادا چی معلوم بو کہ اللہ پاک نماز با جماعت وانگ ءِ حکم دیگا انت اور فرمائنگا انت مبے چہ مشرکاں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمائنگا انت، ہمیں آیت اللہ رسول تشریف فرمائنگا انت۔ حضرت عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ فرمائنیت، اللہ رسول فرمان کت، لا تشرکوا باللہ شیئا، اللہ ءِ گوما ذرہ بر کم و بھی شرک مکنت۔ اللہ ءِ گوما شیئا یعنی کم و معمولی بھی شرک مکنت۔ شریک مدارے اللہ ءِ گوما کسیارا۔ چاہے تئی پیر بہ بی، غوث بہ بی، کجام زیارت بہ بی، یا کجام بت بہ بی، یا کجام چیز بہ بی، اللہ ءِ صفاتاں، اللہ ءِ کوئی بھی صفتی کسارا مدے۔ ہر صفتی کہ اللہ ءِ گیں، بس اللہ ءِ گما خاص انت۔ آ صفتا اللہ چی علاوہ غیر اللہ را مدے۔ لا تشركوا بالله شيئا ولا تتركوا الصلاة عمدا، و نمازا را کدی بھی جان بوجھ کر قصداً یلہ نہ دیے۔ فمن تركها عمدا متعمدا، آ کہ جان بوجھ کر قصداً نمازا را یلہ دنت، فقد خرج من الملة، گڑا چہ ملت ءَ چی در کیت۔ ہما جو ملت یارا ملت ءَ چرائی ءَ چی در کیت، ہما جماعتی کہ آئی ءَ را ملت ءَ چرائی ءَ چی در کیت۔ یعنی اسلام ءِ جو دائرہ انت، آئی ءَ چی آئی ءَ را پدا، یعنی خدا نخواستہ دراہگ ءِ واسطہ، یعنی کہ انچیں موقع کائنت، حالات کائنت، انسان سرپد نہ بیت۔ ہمیشہ یاد بدار، بے نمازی مردم کہ نماز نہ کنت، مختلفی کفری گپ بھی جنت، چیار اللہ چی نہ ترسیت۔ مرچی یک نوجوانی وائس گردش کنگا انت، گوشگا انت کہ نماز دلیگ انت، دلے توکا نماز بکن، دلے توکا چہ اللہ چی بترس، نماز وانگ ہچ ضرورت نہیں، بس دلے توکا اللہ را یاد بکن کافی۔ مسلمانی مرد ہمینچو نماز نہ کتا، نہ کتا، نہ کتا، ہمیں نماز نہ کنگے گناہانی سیاہیں ٹکاں دلے توکا جاگہ کتا، دل سیاہ ترتا۔ نو آ نماز انکار انت، نماز منکر انت۔ یاد بدار، نماز نہ کنگ شروع کہ تو نماز نہ کنے، نہ کنے، قصداً نہ کنے، عادت کنے، آخری دل انچو سیاہ بی، پدا زبانا، پدا نماز خلاف بھی گپ در کیت، نماز مخالفت گپ در کیت۔ سعودیہ شیخ صالح عثیمین باقاعدہ فتوی داتا۔ خیر، مئے ادا علماء جو مئے پاکستان ءِ یا ہندوستان ءِ، ایشیا ءِ علماء چو سخت نیاں، بلے آ یک بلائیں مفتی، سکیں بلائیں، آئی فتوی داتا کسی جان بوجھ کر نماز نہ کا، قرآن و حدیث روشنی آئی فتوی داتا کہ آ کافری آئی را مسلمانانی قبرستانا قبر تک بھی مکنت۔ مسلمانی پتے مال آرا میراث نہ ملی، آئی چکان آئی مالا چی میراث نہ ملی، باقاعدہ شیخ فتوی انت۔ لیکن میں علماء کرام فرمائنا، کسی جب تک نماز منکر نہ بی، نماز چی انکاری نہ بی، آ وقت تک آ فاسق و فاجر بلے تری نماز نہ کن، بلے کافر نہیں۔ چہ آ کفرارا مطلب اشیں کہ چو آسان، یعنی کہ آئی را باز، یعنی کہ گپا چی بعد ادا جو علماء کرام کدی تو اشکتا کہ کفر فتوی دیاں، گڑا بزاں حد گوستہ نو فتوی دیاں، ورنہ چو آسانی سر نہ دیاں۔ باز وقتی کہ قبرا چہ حدا جن، حدا چی برز آپ در کے بلوچی بتلی ہمیں پہ۔ تو بہرحال کہ میں علماء کرام فرمائنا، کسی اگر نماز نہ کنت، آ گناہ کبیرہ مزنیں دروازگے دپائیں، فاسق و فاجری۔ و باز مردم نہ سمجھی فاسق و فاجر چی اروشا۔ فاسق و فاجری زاناں چی گونڈیں لیبلی؟ ای بلائیں یک سیاہیں داغی، انسان پوری دیمارا سیاہیں داغی کہ یک مردمی فاسق و فاجر بی بی۔ فاسق و فاجرارا تو وتی حکومت مستر کت نہ کنے۔ فاسق و فاجرارا اسلامی حکومت نیلیت کہ آ مطلب حکومت سرا قائم بی بیت۔ فاسق و فاجر گواہی قابل قبول نہ بیت۔ فاسق و فاجری زاناں چی مذاقی؟ چونکہ لفظانا ما شما چو اہمیت نہ دیاں۔ یقین کن فاسق و فاجر بلائیں خطرناکیں یک لیبلی کہ انسان ار لگ بیت۔ بلائیں یک بدنامی۔ چیا مردم وترا فاسق و فاجر بکنت؟ فاسق و فاجری زاناں چی انچی یک مطلب اشی کہ یک آنا و مراد۔ تو اگر یک مردمی نماز منکر انت، نماز توہین کا کجام بھی وڑیا زانگ بی بی کہ نماز توہین یا منکر کنگا، ای کافری۔ تجدید ایمان، تجدید نکاح، اشی واسطہ ضروری ہے۔ اگر تجدید ایمان، تجدید نکاح نہ کن، یہ حالت میمری تو اشرا مسلمانانی قبرستان دفن کنگی نہیں، بشرطے کہ نماز منکر بھی بیت، انکار کنت۔ جیسے کہ من عرض کو کہ ایک نوجوانی ہے، وائسی چکر رگائیں، گوشی نماز بس دلے گیں، دلا چی اللہ بترس، نماز کنگ ضروری نہیں۔ تو یہ نماز بلائیں توہین تو کنگا۔ یعنی دنیا درو نمازاں، درو غلط ہیں، صرف تو صحیح ہے۔ یہ مخلوق نماز ہیں، درو رانگ، بس تو بس رائٹ ہے، تو برابر ہے۔ اللہ حکم و نبی حکمارا ٹکرائے نگائیں۔ تو کہ نماز نہ کنے تو چون دلے تو اللہ چی ترسے؟ سوال پیدا نہ بی۔ چون تی ترسی؟ بس یہ ما شیطان خوش کنگی، بس دیگه چی؟ سمجھتے نا؟ شیطان خوش کنگ۔ شاعر اسلام گوما مطلب اشیں کہ نوشی گپ جنگ، نوشی کنگ بس۔ تو بہرحال عزیزان گرامی، ای بوت نکن کہ یک مردمی بگوشی کہ مطلب اشیں کہ ما نماز نہ کئیں او وتی زندگی فسق و فجور تو گوازینی اور اللہ منا چی راضی بی بیت۔ اے نبوتگیں گپے۔ اے باز مشکلیں گپے۔ اللہ کدی بھی ترا چی راضی نبی اور ہچ صورت وتی ذہن و وہم و گمان توکا بھی گپا میار کہ اللہ ترا چی راضی بیت۔ ہچبر۔ حضرت ابو الدرداء رضی اللہ تعالی عنہ فرمائنیت، قال اوصانی خلیلی صلی اللہ علیہ وسلم الا تشرک باللہ شیئا۔ فرمانی، منی دوست، منی محبوب، اللہ رسول، منی دوست، منی محبوب، منی پیغمبر آرا منا وصیت کت۔ منی پیغمبر منا وصیت کنگا انت اور منا گوشگا انت، او ابو الدرداء، ہچبر اللہ گوما کس را شریک نہ کنے، تو شکی بھی، ہچبر شرک نہ کنے۔ وَإِن قُطِّعْتَ وَحُرِّقْتَ، اگرچہ ترارا ٹکر ٹکر کنگ بہ بی یا کہ ترارا بن دیگ بہ بیت، ای کارا کدی نہ کنے۔ ترا ٹکر ٹکر کنگ بی یا ترا بن دیگ بی، اللہ گوما شرک نہ کنے۔ چہ ان الشرک لظلم عظیم۔ شرک یک بلائیں گناہی، ظلم عظیم شرک۔ اور دومی نصیحت واجہ چی فرمائے وصیت؟ ولا تترک صلاة مکتوبة، ہچبر وتی فرض نمازا، آ کہ تئی سرا فرض یا نماز، ہچبر اشیا یلہ نہ دیے۔ ہچبر ہچ پیما وتی فرض نماز یلہ نہ دیے۔ ہچبر متعمدی گوما جان بوجھ کر وتی فرض نماز یلہ نہ دیے۔ واجہ پدا چی فرمائیں؟ فمن ترکها متعمدا فقد برئت منه الذمة۔ کسی کہ جان بوجھ کر نماز یلہ دا، آ اللہ ذمہ چی بری بی۔ آیا اے مذاقے اللہ ذمہ چی بری بوگ؟ اللہ ذمہ چی دراہگ بلائیں خطرناکیں چیزے۔ ولا تشرب الخمر فإنها مفتاح كل شر۔ واجہ منا وصیت کو، شراب کدی نہ ورے۔ شراب ہر برائی چابی ایں۔ مفتاح چابی ءَ را گوشنت۔ تو برائیانی چابی نماز انت۔ ام الخبائث حدیث انت تو کشر گوشگ بوتا شراب ءَ را۔ تو شراب بور، قدرت ہر چیزی چی بعد گناہ تو آسان بتی واسطہ، قتل آسان بی، زنا آسان بی، مردمانا زاہ دیگ آسان بی۔ شراب بور، نماز اہمیت دلا چی درکیت۔ شراب بور، حتیٰ کہ مردم یعنی کہ من نوشی درو، لیکن بازیں واقعات اتکا وتی جندے مات، وتی جنک، وتی گواران تک بھی شرابیاں چی محفوظ نہ بوتگاں، یہ وڑیں بھی واقعہ بوتا۔ درست نہ گوشگاں۔ ظاہر ہے کہ انچیں واقعہ بوتا کہ دنیا ءِ توکا اتکگنت۔ آ واقعہ عبرتناک بنتگنت کہ بھئی شراب مورے کہ ای شرابی ءَ ای انجام کتا، ای شرابی کردار بوتا۔ تو وقتی کہ ام الخبائث ایشیا چی ہرچی ممکن ہے، وقتی کہ تی ہوش برجا نہ بی، عقل کہ تی ٹھکانہ نہ بی، ظاہر تو ہرچی کنے۔ یکیا گوشتا، من چو بزدلی ہوں، ما ہما ٹیما دلیر بی، شیر بی، من شراب وری، من شراب وری، نو من زاو دئی۔ یعنی ایشی سوچ ہے، چو بزدلی، شراب وا نو نڈر بی، شراب وا نو شیر بی۔ گڑا شراب نشہ پروش پدا ما بزدلے تو گڑا فائدہ چی بی؟ شراب نشہ کرو تو پدا ہما مطلب شے کہ گیدڑے، چی فائدہ بو؟ یعنی تو کب تک ہمیں شراب گما شیر بے؟ تو یہ طریقہ ہی نہیں کہ من شراب وری رہی زاہ دی، من شراب وری رہی جنگ کئی، من شراب وری رہی عیاشی کئی، من شراب وری قتل کئی، من شراب وری دگرے دلا دکانی، یہ غلط ہے۔ پمیشا اللہ قرآن گوشگا ہے، نماز چونے اہمیں چیزی۔ قرآن گوشی، لا تقربوا الصلاة وانتم سکاریٰ، وقتی کہ تو نشے، ہمیں ٹیما تو نشے، نشے حالت نماز نزدیک بھی میا۔ نو کہ تی نشہ پرشی، حتی تعلموا ما تقولون، نو نماز بیا۔ تو اندازہ بجا، یعنی کہ شر نماز اللہ پاکا، یعنی ترا داشت کہ جب تک تو نشہ توکا نماز میا۔ چہ تو نشہ توکا تو نزانے من چی گوشی۔ تو حدیث پدا گپے تشریح کت۔ اگر یک مردمے شراب وارت، 40 روچ تک اللہ چرائیا چی ناراض بی تو 40 روچ تک آئی نماز قبول نہ بنت۔ ہاں، اگر آ توبہ کن گڑا اللہ اش قبول کنت، بلے نماز کنگی انت، ادا کنگی انت، بلے قبول نہ بنت۔ توبہ کن، اللہ اش قبول کن، پدا ہمیں 40 روچ توکا دوبارہ شراب وارت۔ پدا اللہ ایشی نمازاں قبول نہ کنت۔ بلے یاد بدار، ادا کنگی انت، وانگی انت، قبول نہ بیت۔ نو تو گوشے وقتی قبول نہ بی، مچیا بوانی؟ قبول نہ بوگ دگہ چیزی، ادا کنگ دگہ چیزی۔ لازم انو ما شما درو نمازاں چی، ما شما سرٹیفکیٹ ملی کہ میں نماز قبول بیت؟ یک رندے شریں مزاقے کتا، گوشی، پاکستانی مردم انچو سلام چکرینا، موبائل کشاں، بری چاراں میسج ات میں نماز قبولی اگر نہ۔ تو یعنی تو نماز ہے، تو نزانے کہ قبول بو نہ بو، بلے ترا ادا کنگی انت۔ مچ انچی مردم نماز کا، نماز سیاہیں پچ ای دیما جنگ بیت، بلے وانگی انت، ادا کنگی انت۔ تو چون زانے تی کجام نماز قبول بو یا کجام نہ بوت؟ لہذا تو اللہ چی قبولی دعا بکن، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، دعا بکن۔ اللہ مئے نماز قبل قبولی بکن کہ اشکنوک تو ئے، علم والا تو ئے، زانتکار تو ئے۔ تو عزیزان گرامی، بالکل ترا نماز کنگی انت۔ نہ کوت گڑا تو اللہ ءِ ذمہ چی درکائے۔ انو یک دنیا ءِ توکا یک مردمے بگوشی، بھئی من تئی ضامن نبی، منا تئی ذمہ داری ءِ کار نہیں، یقین کن تو بیوار بے۔ یقین بکن، اگر بلائیں مردمے بگوشی، من تئی ضامن، ہرچی کنے بکن، من تئی ضمانت ہوں، تو دلیر بے ہرچی کنے۔ تو اللہ تئی ذمہ نزوری گڑا۔ او چے فائدہ وقتی کہ تئی گمائی انجام بہ بیت۔ تو بہرحال وتی نماز ہر حالا و ہر پیما و ہر وڑا یعنی کہ وانگی انت۔ یعنی ای یک شیطان دوکئی، شیطان نیمگا چی ای منی وتی دل بڈی کہ پروانی باری پلانی نماز نہ کن، آ نہ کن، فلان نہ کن، فلان سیٹھ نہ کن، فلان وزیر نہ کن، فلان مستری مردم نہ کن، تو نہ کو چی بو۔ ای شیطان نیمگا چی یک پٹی یاد بدار۔ فلان و فلان، فلان وتی قبرا وپسن تو وتی قبرا وپسے۔ فلانی، فلانی قیامت اللہ دیما تنہا رو وتی سجی چیزانی حساب کتاب دن تو وتی دیے۔ لہذا ای چون بوت کن کہ تو دگرے آسرہا وتارا دگرے آسا سوچے چونی گپ۔ اشی ہچ وڑا ترا شریعت ہچ پیما اجازت نہ دنت۔ تو پمیشا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت، بین الرجل و بین الکفر والشرک ترک الصلاۃ۔ مردم درمیان ای چیزے زانگ کہ ای مشرکی یا کہ موحدی، ای واقعی اللہ بندہ ایں، اللہ مطابق زندگی گوازینی، شرکا چی وتارا پاکی کتا اور حقیقت ای اللہ نیمگا اتکا، گڑا ای نماز بچار۔ نماز کا، آئی گواہی بدے کہ مسلمانی مومنی۔ نماز نہ دا، نہ کا تو ہچ وڑا یعنی گواہی آئی دات نہ کنے۔ تئی کرا چی ثبوت است باری؟ یک مردمی نماز نہ کن تو ایمان گواہی چون دیے؟ کجام ثبوتانی بل بوتا تو آئی ایمان گواہی دیے؟ ایمان گواہی ہما ٹیما معتبر بوت کن وقتی کہ تو یک مردمی آر گندے کہ آ نماز پابند ایں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ایں، یک مردمی نماز پابند ایں، آئی ایمان گواہی بدے۔ تو نماز ایمان گما بلائیں تعلق داری منی عزیز۔ یاد بدار ایمان شعبہ انت، کفر وتی شعبہ، ایمان وتی شعبہ۔ جیسے کہ حیا ایمان شعبہ ایں، الحیاء شعبۃ من الایمان۔ ہمیں وڑا بے حیائی کفر شعبہ ایں۔ اذا لم تستحی فاصنع ما شئت۔ یک مردمی حیاداری، یکی بے حیائی، حیادار بارا بگوش کہ ایمانی شعبہ اش توکا ایں۔ بے حیاء بارا بگوش کہ کفری شعبہ ای، کفری عادت اش توکا ایں۔ چہ مومن بے حیا بوت نہ کنت۔ ای یعنی چیزا بسمجھ۔ صدق و سچائی ایمان شعبہ ایں، راستیں گپ، سچائیں گپ۔ دروگ بندگ، کذب بیانی، دروگ بیانی، غلط بیانی، ای کفر شعبہ ای۔ ہمیں پیما تئی نماز، روچگ، حج، زکات، ای درو اسلام ایمان شعبہ۔ نماز نہ کنگ، روچگ نہ دارگ، حج نہ کنگ، زکات نہ دیگ، ای کفر شعبہ۔ یعنی تو کفر شعبہ توکا چیا آرگ لوٹے؟ وجہ چی کہ تو کفر شعبہ توکا آرگ لوٹے؟ اللہ رسول فرمائے، ان العہد الذی بیننا و بینہم الصلاۃ فمن ترکہا فقد کفر۔ آ عہدی کہ اللہ مئے درمیانا و کافر و مشرکانی درمیانا کتا، آ عہد نماز انت۔ لہذا اگر یک مردمی ای عہدا پروشیت، گڑا بزاں ہمانی نیمگا شت۔ فقد کفر، گڑا آئی کفر کت۔ شیخ محمد صالح ہمیں حدیثاں چہ تو قصداً جان بوجھ کر نماز نہ کنوگا را کافر سمجھتا۔ وہ باقاعدہ واجہ فتویٰ ہی رہے۔ اگرچہ مئے علماء مطلب اشیں کہ ادا ہندوستان، پاکستان، ادا آ گوشن جب تک منکر نبی کافر نبی، لیکن فاسق و فاجر بوئے تو کوئی شک نہیں۔ تو فاسق و فاجر بوئے مذاق ہے۔ تو بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم صحابہ، ہر صحابہ را کہ سوال کنگ بوتا، درسیں صحابانی مل کر یک گپے، کان اصحاب النبی صلی اللہ علیہ وسلم لا یرون شیئا ترکہ کفر الا الصلاۃ۔ آہاں صحابہاں مطلب اشے کہ نماز یلہ دیگا را کفر سمجھتا۔ لہذا آہانی کرا ای نبوتا آپشن کہ نماز نہ کنے بھی چلے گا۔ آہانی کرا ای چیز نبوتا کہ یکی نماز مکان گڑا آ بھی مطلب اشے مسلمانی۔ نا، نا، چیا قرون اولی انت۔ ڈائریکٹ نبی ءَ چی مطلب اشے دین زرتا۔ دین واسطہ آنی خون رتکگ انت۔ ہمانی خون برکت ءَ دین درچک چو تر و تازہ انت۔ آ اسلام خاطرہ شپ روچ نزانتا، گژن تن نزانتا، بیماری سیماری درو آ سگتگ انت۔ آنی نزیکا نماز کفر انت۔ آہاں اشرا کفر سمجھتا۔ تو بہرحال کہ گل مبی ہما مردم خدا نخواستہ کہ آ نماز نہ کنت۔ آرا ہچ گل بوگے کوئی چانسز نیست۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنیت، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، من ترک الصلاة فقد کفر۔ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، آ کہ نماز ترکاں، آئیا کفر کت۔ تو منی عزیزاں، یہ درو متفق علیہ حدیث، صحیح بخاری و مسلم چی۔ آخر من تو کدی وتی حدیث و قرآن و حدیثانی سرا عمل کنا؟ آ روچ کدی کہ من تو شروع بباں؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہما حدیث کہ دلارا درد دنت، مردمارا احساس دنت، جنجوڑی نیت۔ نماز متعلقہ واجہ حالانکہ رحمت للعالمین انت۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ لیکن نماز متعلقہ واجہ چیچو سخت انت۔ یہ حدیث گوش دار انشاءاللہ۔ انداز بیان گرچہ بہت خوب نہیں ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ تو ای گپا حدیث شر گوش دار وتی اصلاح خاطرہ۔ سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم قسم ورگا انت۔ واجہ ہر گپے سرا کہ قسم چست کتا گڑا گپ باز اہمیں گپے۔ آ گپے باز اہمیت انت۔ آ گڑا گونڈیں گپے نہیں۔ آ یک عظیمیں گپے کہ واجہ آ گپا جنگ لوٹیت۔ واجہ فرمائیت، والذی نفسی بیدی، قسم ہما ذات کہ آئی قبضہ منی ساہ انت، لقد هممت ان آمر بحطب فيحطب ثم آمر بالصلاة فيؤذن لها۔ منی دل ہمے گپا لوٹیت کہ من شمارا حکم بدیں، بروے دار جمع کنیت و داراں جمع کنے بیاریت۔ پدا من شمے توکا حکم بدیں یکیارا کہ آ نمازا امامت بکنت و مخلوق بلی آئی پشتا اوشتنت و نماز کننت۔ مؤذنارا ما حکم بدیں آ بانگ بدنت و امام نماز بدنت۔ ثم آمر رجلا فيؤم الناس ثم أخالف إلى رجال فأحرق لهم بيوتهم۔ منی دل مانی کہ ما مؤذن و امام آرا اذان و نماز بفرمائیں، مخلوق بلی آئی پشتا نمازاں و پدا ما بریں ہما مردمانی لوگا کہ آ نمازا نیتکگاں، جماعتا وتارا شاملش نکتا۔ نیتکگاں جماعت نماز ء، ما اشانی لوگاں بن بدئیں۔ اللہ رسول رحمت للعالمین فرمائنگا، منی دل گوشی ما اشانی لوگاں بن بدئیں۔ چیا بن ندئیں؟ جنین مان، نابالغ گونڈو مان۔ یعنی بلی تری آ لوگاں نماز کن، لیکن چونکہ جماعت نیتکا، لہذا اشانی لوگاں من بن بدئیں، منی دل ہمیں وڑ گوشی۔ واجہ فرمائے، والذی نفسی بیدی، قسم ہما ذات ہے کہ آئی قبضہ منی ساہ انت۔ لو یعلم احدہم انہ، اگر چرشما یک مردمی بزانتیں، انہ یجد عرقا سمینا، کہ آرا یک شریں بوٹی گوشتے، پزوریں شریں بوٹی ملیت، او مرماتین حسنتین، یا کہ شریں پایا آئی واسطہ بنتگ و پادگ آئی را ملیت، پسی پادگ، گوکی پادگ، ہرچی کہ ببا۔ واجہ قسم وائی گپ جت۔ اگر صحیح بی بی، کہ مروچی مسجدا مطلب اشیں کہ گوشت بہر انت یا کہ پایا بہر انت، لشہد العشاء، لازم کیت عشاء نماز گڑا۔ پہ پادگی واسطہ، پہ گوشتی واسطہ، یعنی بزاں کہ چیزی ملگا انت، گڑا کیت انت۔ اور پدا واجہ فرمائیں، لیس صلاة اثقل علی المنافقین من الفجر والعشاء۔ منافق واسطہ فجر و عشاء سک گران انت۔ ولو یعلمون ما فیہما لاتوہما ولو حبوا۔ اگر ای بزاناں کہ عشاء نماز و فجر نماز چی رسیت، گوکو کنان بن کاینت، دزموش کنان بن کاینت، گران بن کاینت، لواشان بن کاینت، لیواشان بن کاینت۔ لیکن وتارا پہ گوکو کارنت، حبوا وتارا کارنت، بلے وتارا کارنت۔ ضرور پشت نہ کپاں، اگر ای بزاناں اشانا چی ملی، یعنی اللہ کرا ثواب، اللہ کرا درجات، اللہ کرا اشانا چی ثواب ملی۔ واجہ فرمائے، آ کہ فجر و عشاء نماز کن، تہاری کے نماز، قیامت تا مکمل نور و روشنائی اشانا مبارک بدیت۔ سورۃ الحدید توکا اللہ پاک فرمانی، قیامت تا منافق مومنانا گوشاں، کمو صبر، مارا گوں وتا ہمراہ کنیت، ما گوں شما کاہاں گوں۔ لیکن آ گوشاں، برو، آ نور جاگہ، روشنائی جاگہ ہمودا ات کہ شما چودا واپس اتکگی دنیا ہا۔ اے دنیا ہا رسی، اے ٹارچ مارا چمودا گونے۔ اے ٹارچ دنیا ءَ چہ رسی، ادا ٹارچ نہ ملی، مارکیٹ ہمودا بوتا۔ اللہ پاک پدا قرآن توکا و فرمانی، پدا اشانی درمیانا ما یک پردہ کاری، آ کہ مومنی آ رحمت نعمت توکا بی، ای کہ پردہ چی ڈن بی، عذاب توکا بی۔ ای کجام مردمی؟ ہما کہ قیامتا نور نہ رسیت۔ کجام مردمار نور نہ رسی؟ ہمائی کہ نور کار نہ کتا، نورانی عمل وتی توکا نیاورتگ انت۔ بعض مردم گوشی، ہر رو پنچ وقت نماز، ہر رو پنچ وقت، مردم دم با، تو روچی باری چچو برا، مطلب چاہ ورے، آپ ورے، تو دم نہ برے۔ روچی چچو برا تو برے، چی کار بار بار کنے تو دم نہ برے۔ پوری روچ تو دکان ءَ نشتگے دم نہ برے۔ اللہ قربان بات و اللہ پاک فرمانی کہ نماز گرانی چیزی، و انہا لکبیرہ الا علی الخاشعین۔ نماز گرانی مگر ہمائی واسطہ کہ آرا من اللہ ترس است۔ مزدور مزدوری کاں، خطرناکیں کار، بلاک باکاری، شٹرنگ کنگائیں، پلستر کنگائیں، کجام وڑا کارائیں، تو بگندے ترا بزگ بی، تو شے یار انسانی چی ہی چو کار کنگائیں، لیکن نماز ٹیم بی ای نے۔ سمجھتے نا؟ نماز ٹیم با اشارہ مطلب ای چو کار اچ نہ بی، نماز ترا چی بی؟ لیکن چونکہ دلے توکا ایمان نہیں، مطلب اشیں کہ آ پاورفل ایمان نہیں، انو تی بجلی پاورفل مبی، آ تی چی پنکھا نہ چلائنی، تی استری نہ چلائنی، تی اے سی نہ چلائنی، اے سی بلائیں گپی، گونڈے گونڈے چیزاں تی نہ چلائنی، اگر بجلی آ طاقت مبی، ڈیم بہ بجلی۔ تو میں ایمان اللہ ور رحم بکن، انچو ڈیم ما، آ ایمان کہ ڈیم میں ترا مسجدہ نیاری، مصلی سرا نیاری، نماز نیاری، تو پدا ہمیں ڈیمی ایمان گما ارادہ کتا کہ میں جنت رہی اور آ بھی جنت الفردوس رہی۔ ہر مومن خواہش ہے کہ من ٹھکانہ جنت الفردوس ہے۔ ایمان انچو ڈیم میں کہ ترا نماز نیاری۔ تو گوں لین مین یا رابطہ کاں، واپڈا گوں رابطہ بکاں، بھئی منی بجلی چیا ڈیم میں؟ آخر کہ آ تئی مطلب اشی مسئلہ حل کن چیا، اے دگرانی بجلی شر انت، تئی چیا ڈیم میں؟ ضرور تو چو آسانی سر منند برو تی مسئلہ حل کن تو بل دیا گئے۔ اگر تئی ایمان ترا مسجدہ نیاری برو، برو ہما جاگاں کہ ادا اودا تی مسئلہ حل بی، تبلیغ درا، چار ماہ درا، چلگا درا، برو بکن محنت، وتی جسمارا تکلیف بدے، وترا عادی بکن، وترا عادت بدے۔ اگر نہ تو گوشے ما انچو شر ہوں، گڑا یاد بدار باندا چار برات بڈا بے، گڑا تو زانے اللہ نوں منا را دے، نوں من بیرون ملک تک بھی رہی۔ اندرون ملک وتی جاگہ، اللہ گوشی نوں تئی بیرونی ٹیم ختم بوتگ۔ تو منی عزیز وتارا چیا نقصان دا مردم؟ ضرورت چی، چی وجہ وتی نازاکیں زندگی مردم تباہ بکنت؟ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمانی، میں شمے چمانی پچ کنگ واسطہ فرمانی، ما منی موجودگی ءَ حضرت عمر فجر نماز دیگا ایں۔ ابو لولو شومیں مجوسی، شیعہ، رافضی، کافر، سمجھتے نہیں، آتش پرستی ات۔ شیعہ مرچی بھی شی قبرہ طواف کنا، یقین بکن۔ چہ حضرت عمری ضد آئی قبرہ طواف کنا۔ ضد چونی چیزی؟ برو ہم ہر روچ آ ویڈیو شی ہستا۔ ابو لولو فیروز قبرہ شیعہ طواف کنگا ایں، چکگا انت۔ امیر معاویہ رضی اللہ تعالی عنہ قبرہ چمپل جنگا، تو ہر وقت گندے۔ بر چی، چی نسل اللہ بدائیں۔ تو گوشی ابو لولو مجوسی وقتی کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ را زخمی کو، تو حضرت عمر فوراً حضرت عبدالرحمن بن عوف را دیما کت۔ آ وت و زخمی ات۔ او ما چیزی صحاباں جلدی جلدی بڈا کت و برت۔ مطلب اشیں کہ جاگے ٹکانہ دات۔ ما پدا وتی نماز کت۔ نماز ءَ چہ بعد جستی کو، ہاں بارے نماز چی بو، شما نماز وانینت؟ نماز کت حضرت عبدالرحمن بن عوف، شما وانین؟ ما گو جیو واجہ وانینتی۔ انچو مسکرائینتی، گل بو، خوش بو۔ فرمائینتی، آرا ہچ حصہ نی اسلام توکا کہ نماز مکن۔ پدا دگہ صحابی حضرت مسور بن مخرمہ فرمانی، ما شتاں واجہ جستا، واجہ بیہوش۔ تو محال جست کو، مردماں کو بیہوش ایں، چوشا نیاگا ایں، ظاہر ہے زخم سخت ات۔ تو من گو کہ واجہ یک وڑیا ہوشا کیت، واجہ گوشے کرا نماز بس ناما بگرے گڑا ہوشا کیت۔ گڑا گوشی حضرت مسور فرمائے، واجہ نماز ٹیم بیت، یقین بکن بیہوشی عمر ہوشا ات۔ اور وتی ہوشا اتک اور وتی مطلب اشی کہ نماز فرمائیں جبکہ خون جاری ات۔ یعنی ای حالت توکا منی تی خلیفہ منا ترا سوج دیگا کہ نماز خون جاری بھی کنگی انت، زخمی انت، زخم انچو لگتا ہرچی وا در کاینت، لیکن نماز کنگی انت۔ و مئے مرچی معاشرہ بچار۔ انو بچکار جست کنگ بوتا تو واجہ کارا را چیا جتا؟ انو اللہ بزان کہ ہمائی انٹرویو من گوش دارگا تو گوشی بانگ ٹیم بے شی ڈگ چالو ہاں۔ سمجھتے نا؟ منا بد اتکا شی سرا۔ و بری گوشی کہ پیغمبر انچو کہ لوگ لوگا تبلیغ کتا، شما منی نیمگا چی لوگ لوگا بروے منی تبلیغا بکنے۔ بس من وتی ذہنا کتا کہ من ای جنگی۔ من افسوس ہے کہ گوشی چیا من نہ جت۔ چیا یعنی کہ تیری نہ لگتا پورا نہ مو۔ عمران خان بارہ گپا۔ خیر، یہ چیز شری چیزی نہیں، میں اشی مذمت کنے۔ یہ وڑا ملک توکا افراتفری بیت، ملک توکا خرابی بیت، ما شدید الفاظانی گوما ہر کسا ای کتا بالکل غلط کتا۔ اشی ملک توکا ناجائزی کتا، یہ وڑا ملک مطلب اشی کہ تباہی شکار بیت۔ آس واس کی نہیں، نو تو ٹھلنگو کے گورے دے۔ ای وت پی ٹی I والا مطلب اشی کہ اخلاق چیچ کے ما شما معلوم ہے۔ ایشانی زبان کردار چون نو ای وڑے کار کنے گنترے ملک آس جننت۔ بلے آ جنوک گوشگائیں کہ ما ای وجہ جتا کہ نمازانی ٹیم بے شی ڈگ چالو ات۔ مغرب بانگ بوگا ادا جنک ناچاینت۔ ظاہر ہے کہ آئی سوک آورتا۔ تو گوشگ ءِ مقصد اشی کہ نو ای کہ نماز آئی ٹیم ءَ ڈگ چالو، ای منا و ترا اسلام ءِ دین ءِ نماز ءِ ترغیب ءَ دینت، ای منا و ترا نمازی بنائینت، ای منی وتی آخرت ءَ شر کناں منا و ترا دیاں۔ مئے مسترانی حال اشی، یک مستری آئی ناما نگری، آ و باقاعدہ جنازہ گونے کہ بیا بھائی جنازہ بیان، ای جنازہ شعائر اسلامی، ای فرض کفایہ انت۔ جنازہ ترا بڈاں، اے اسلامی شعائرانا تو کہ چو کنے گڑا دگرانی چی ملامتی؟ من گوں دگرا چی گلہ بکناں؟ تئی وڑیں مردمی کہ شعائر اسلام گوں ای وڑ کن، ای باز غلط انت۔ ای کار نیاں کہ من تو بکناں۔ وتا گپی جناں گوشی کاؤ کی پر راؤ کی برو، سیاست بکنت، ہر وڑا شمے دل گوشی بکنت، لیکن خدا را اسلامی چیزانا، شعائر اسلامانی حفاظت بکنت۔ چیا من تو چوشاں؟ ضدی ہر چیزی وتی تقریر ءَ، اسپیچ ءِ توکا، وتی گپانی توکا آنا بسنائیں۔ ترا جرات است، من منی تو سنائیں کت کنے بسنائیں۔ لیکن نہ کہ تابوت بڈائیں تو یکی گوشگن در نماز است نہیں، اگر است در نماز است شمارا کہ نہیں، بیائے نماز کنے۔ اے اسلامی چیزانی گما چو مکنے، خدائے دوستی ءَ۔ شمارا اللہ وتی دوستیں، چو مکنت۔ من گپا تئی تنقید ءِ خلاف نہ کنگا اوں۔ من ترا سمجھائینگا اوں، تئی وڑیں مردم اشکا گوشت مگئیت، مائی مگئیت واد جن، انو واد اگر بگئی چون کنے؟ تو واد ئے، ترا چی مردم سبق زوراں، ترا چی مخلوق بایدیں شریں چیزے بزوراں، تو کہ واد ئے تو چوش کنے گڑا اے دگران چی قصور؟ سمجھتے نا؟ روچی یک شمی درو کیت۔ انو تاج نامیں بچکی اللہ خلاف گانا جنگا ہے۔ یعنی ما کیرا کیرا بدارا؟ روچی یک شم و شانزئی درو کیت، کئی کئی گپا مردم بجا۔ نو کہ تئی وڑیں مردمے چوش کن، نو ما چون بکنا؟ بہرحال اے کاری نئی، وتی کمکے سمجھ شعور شر بکنت، سیاست بکنت، ہر وڑ کت کنے، لیکن اسلام آرا معافی بھی دیت۔ اسلامی چیزانی مذاق موڈانت خدا را۔ تو بہرحال عزیزاں، گوشگ و عرض کنگ ءِ مقصد ہمیش انت کہ وتی نمازانی پابندی مئے گو شمئے سرا لازم انت۔ اگر من تو نمازانی پابندی نہ کنیں، تباہی انت۔ تو بہرحال من وتی بیاناں میں اختتام کئیں اور گوں ہمیں عرضا کہ خدا را وتی نمازانی پابندی منی تئی سرا ضروری، اے چیزے توکا سستی ءِ چھوڑیں گنجائش نیست۔ اور دعا بکنت مئے مدرسہ اسلامی انوار قرآن سجیں ایڈمینانی واسطہ، خاص کر بھائی عبداللطیف جان، بھائی عبید جان واسطہ۔ اللہ اشاں آباد کامیاب بکنت۔ دعا کنے بھائی مختیار، الہی بخش، بزرگ، اسحاق، احمد ابو اسامہ اور طارق پنجگوری، اللہ اشاں آباد کامیاب بکن۔ عبدالوحید جنک مریض ہیں، ہر وقت دعا کتا، مزید دعا کنے اللہ را شفا بداں۔ بے ہوشیں، کوما توکا بری ہوشا کہ بری بے ہوشیں۔ انشاءاللہ تر شما بزرگاں یکے دعا قبول بی، انشاءاللہ بیڑا پار بی، دعا بکنت۔ اور ہمیں پیما نعیم داد مات و پت وفات بوتگاں، دعا درخواستی کتا کہ اللہ پاک آنی مغفرت بکنت و جنت اللہ پاک آن نصیب بکنت۔ دعا بکنے پسماندگان اللہ صبر جمیل نصیب بکنت۔ اور دعا بکنت مئے مخیر حضراتانی واسطہ، اللہ آنا دین دگنی راہ چونی ترقی عطا بکنت۔ اللہ آنی جملہ مشکلات پریشانیاں دور بکنت۔ اللہ آنا جنت الفردوس اعلیٰ مقام نصیب بکنت۔ اور دعا بکنے بھائی شوکت مریض ہیں، اللہ را شفا عطا بکن۔ و بعضیں دیگہ مریضاں دعا درخواست کتا، اللہ درستانی مشکل پریشانیاں دور بکن۔ ایک وامداری سک پریشان ہے، اللہ ای مشکل و پریشانی وتی فضل و کرم چی دور بکن۔ چمے چی وتی بیان بھی اختتام کئی۔ وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ۔